سلام كبرات تخاتلتي داسني اكسترا نلومي 14 طريق لتشحن 23 بستدالو وزيناتات وقعت زركبولا كتم مقاله هصص لكسدم حتى كم زغربه كابينه منسترات ايثيوبيا 4 منسترات زفانو ولا وسانه وسيدم هلاو مغلاصو فرنسان ايثيوبيان غيرون اوزلو حدش سممعن اب امريكا منشرو زصعب موت ب30 مئتاويت نكيم هلاو مغلاصون كالن زتقلل كخونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتاني دول ملكت كتوقن بخبر يعدمكم اب تግራይ بسنك تدرربت تصقمت عنان كويناتن نزغاطم حصرت دم نمفتح حصص ملغاس دم كم زدلي بانك دم مقله سايت افليتو بحصرت مغبن حسغا معانطن استفطر واحد دمن سان حكمنان مدهانيتن اب بزح سبات زغاطم كبت تصقمات ناي دم حاجز زحاتو بزحات يميلو ابزوان بركت زبل وغانات اب هوسبيتال اتيوم حاجز دم زحاتو لكونتات كم زله زغلص اتحابار بانك دم مقله سامسوم يمانه هوسبيتالاتن تكالاتن تعنا تግራይ كبيت حصرت دم غاطيمم كم زله حبيرو بزحات وغانات اب هوسبيتال اتيوم نايدم حاجز زدليوم كبانا حاجز زحاتو لكونتي زلا اتن هوسبيتالات كبيت حصرت دم يغاطمن بمهلاو مطبحتي يداناغولا ات حبرتسبون اب كوينات سلازصنحه بزحات ناي سراويت ابالات አለው زحارسا اديتاتون አለዋ ክብል ንማዕከን ዜና ቢቢሲ ሓቢሩላ በሰንኩ ኩናት ትግራይ ከምኡን ኣብ ተክልል ዝነበረ ዕጽዋን ምቁራጽ ማሕበራዊ አገልግሎታትን ተካላት ዕና ተክልል ኩሉ መዳያው ጸገማት ቀረባት ሕክምናው ናውትን መድሃኒትን ከገጥመን አገልግሎት ማህብጣጣው ከብላን ጸኒሕንያን ባንክ ደም መቀለውን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ 2022 ደም ከም ሰአነን አገልግሎት ማህብ ኣብ ዘይከለሉ ደረጃ ከም ዝበጽሕን ገሊጹ ነይሩ ሓደ ሰብ ዝልግሶ ደም ነ35 መዓልቲ ጥራይ ጸንሕ ኮይኑ ካብ ሓደ ክሳብ 3 ሰባት ከድሕን ይኽእል ይተባሂሉ ዝግመት ሕጂ እቲ ተጠቃምነት ወሲኺ ዘሎ በፍላይ ብኩናት ዝተጎድኡ ቀጻለ መጥባሕቲ ስለ ዝገበረሎም ደም ይሓትዮም ኣብ ግዚያዊ ማዕከላት ምዕቆብ ዝርከብ ብዙሕ ዝተማዛበለ ሕብረተሰብ ኣሎ ኣብ ገጠራቱን ቀረብ አገልግሎት ጥዕና ስለ ዘየለ ብዝተፈላለየ ምኽንያት ጥዕኖ ተጎዲኡ ደኺሙ ናብ ሆስፒታል አይደርን ሆስፒታል መቀለን ዝመጽእ ሰብ ብዙሕ ዘሎ ክብልውን ሳምሶም ተዛሪብሎ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣስታት 14000 ከረጢት ደም ኣብ ጥቕሚ ከም ዝውዓለ ዝገልጽ ሳምሶም ክሳብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ኣብ 6 ኣዋርሕ 5200 ከረጢት ደም ኣብ አገልግሎት ከም ዝውዓለ ሓቢሩ ኣብ ዓመት ድማ 15000 ከረጢት ደም ክእከብ መደብ እኳ እንተሃለዎ ኣብዚ እዋን ግን እቲ ሕብረተሰብ ደም ኣብ መለጋስ ዝሒሎ ኣሎ ኢሉ ብዝትካእ ደም ዘይትካእ ህይወት ክነድሕን ይግባእ ዝበለ ሳምሶም ሰብ ንምድሓን ደልዋት كون يقبأ كبلون تصاوعيت أغربو قدام منستر إثيوبيا أبي أحمد زمرحو كابينة منسترات إثيوبيا لومي أبزو وسدو وسانه بدرجة منسترنات سرحت صنحو 4 كاب أبالاتو كم زفانو وأفليتو بمسرتتي قدام منستر أبي أحمد زمرحو كابينة منسترات أوتي وزلو مجلس أدما منسترات داغمويت مغوس تكل أمة عمر حسي كومدما تفر فكره كابت الزنبرو مزنة تفانيوم كم زلو أفليت لا اتمجلس وسيخو زم زيغاتات بدرجة منسترنات كسرحت صنحو خمزخونو اتكابينة كفانوم زو السنة دما اتناتوم ناي منسترنات سلطان سلازبقع كم زخونه تغليص لا يخون امبر ازم ابل علوي سلطان تهاجر كسرح صنحو 4 منسترات بلكع سلامنتايم كاب سلطانم تعاليم كمدما ابزمص ابيم كمدبو زوص زخونه حبريت يلن داغمويت موغوس كمنستر مغعزيان لوجستيكن ن4 عامات زغلغلت كوينا بقدمي دما اب محدار كتما اديس ابا كمدما اب كالوت ناي منغست صفحات سريحه تفلت يا تكل امدما قدم منستر ابي احمد ناب سلطان دحر ممصو كمكتل كنتيبا كتما اديس ابا كوينو نعامات دحر مسرح حلف خلت عامتات كم منستر معدن كويني تشيمت ጸኒሑ منستر عمر حسين دما اب استفلالي ناي منغست صفحات دحر مسرح اب حلف قرب عامتات كم منستر حرشا كويني كغلغل ጸኒሑ كابزم حجي بدرجه منستر كغلغل ጸንሑ سب سلطانات زتحت تفلاطነት ዘለዎ تفر فقره دما بدرجه منستر نبي صحفت قدمه منستر ابي احمد زم حضر كوم دما منستر غدايات كابينه زبل سلطان زنبره ينيرو زحجي كاب سلطانه تقالي زلو تفر فقره اب حلف ورح تقمت 2022 كاب حجي تقالي لزلو سلطان مصي زنبره كم ذكر ابز حلفه ورح تحساسني عام 2022 منستر عمر حسين تفر فقرن نا امباسادرنت معرق بريزيدنت ايثيوبيا سهل ورق زوده توهيبم زنبرو خوينم زمص سرحم كاكابت هاجر وصاي امباسادر مخان كخون كم زغل قمتات يزلا فرنسا إثيوبيا 42 مليون يورو زقمت كلتا سمعت فاينانساو دغف تفراريمن
ካብ ኢትዮጵያ ወፂ ኣብ ዘሎ ዜና ፈረንሳን ኢትዮጵያን ብድምር 42 ሚልዮን ዩሮ ዝግመት ክልተ ናይ ፋይናንሳዊ ደገፍ ስምምዓት ተፈራሪመን ከም ዘለዋ ተገሊጹ። ሚኒስተር ፋይናንስ ኢትዮጵያ እቲ ቀዳማይ 32 ሚልዮን ዩሮ ዝግመት ስምምዕ ፋይናንሳዊ ደገፍ ከም ዝኾነ ብጎንፀን ዝተሃስያ ክልላት ትግራይ፣ ኣምሓራ፣ ዓፋር፣ ኦሮሚያን ደቡብን ፍርያት ሕርሻን ብምምሕያሽ ውሕስነት መግብን ንምርግጋእ ዝዓለመ ምዃኑ ኣፍሊጡ። እቲ ካልኣይ ስምምዕ ድማ ብድምር 10 ሚልዮን ዩሮ ፋይናንሳዊ ደገፍ ዘጠቃልል ከም ዝኾነ ዝተገልጸ ኮይኑ ካብዚ እቲ 6 ሚልዮን ዩሮ ሓድሽ ፋይናንሳዊ ደገፍ ክኸውን እንከሎ እቲ ዝተረፈ 4 ሚልዮን ዩሮ ድማ መናውሒ ናይ ቴክ ክሳብ ታሕሳስ 2024 ኣብቲ ብግጭት ዝተሃስዩ ከባቢታት ፕሮጀክታት መስመራት መተሓላለፊ ሓይሊ ኤሌክትሪክ ንምትግባር ዝተመደበ ህልው ልቓሕ ምዃኑ ተገሊጹ። እቶም ናይ ገንዘብ ደገፍ ስምምዓት ብወገን ኢትዮጵያ ብሚኒስተር ፋይናንስ ሳምሪታ ሰዋሲው ብወገን ፈረንሳ ድማ ሚኒስተር ጉዳያት ወጻኢት ፈረንሳ ካትሪን ኮሎናን ዝተኸተሙ እዮም። ምዝብ ዝተኣሳሰር ዜና ድማ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ኪንግ ጋንግ ኣብ ዝቐረበ እዋን ናብ ኢትዮጵያ ኣብ ዘካየደ ዑደት ሃገሩ ብኢትዮጵያ ዝነበረ ናይ 30 ሚልዮን ዩዋን ወይ 4.5 ሚልዮን ዶላር ኣሜሪካ ዕዳ ከም ዝሰረዘቶ ኣፍሊጡ ኣሎ። ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ፈረንሳን ጀርመንን ናብ ኢትዮጵያ ምብጻሕ ክገብራ ዝጀመራ ኮይነን እተን ዲፕሎማሰኛታት ናብ ኢትዮጵያ ዝመጻ ኣብ ባይታ እንታይ ከም ዘሎ ንምዕዛብን ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ደገፍ ንምሃብን ከም ዝኾነ ተገሊጹ እዩ። ኣብ ኣሜሪካ መንሽሮ ዘስዕብ ሞት ብ30 ሚእታዊት ከም ዝነከየ ተገሊጹ። ኣብ ኣሜሪካ ካብ 1991 ክሳብ 2019 ኣብ ዝነበሩ ዝሓለፉ 3 ዓሰርታት ዓመታት መጠን መንሽሮ ዘስዓበ ሞት ብ32 ሚእታዊት ከም ዝነከየ ማሕበር መንሽሮ ኣሜሪካ ሓቢሩ ኣሎ። እዚ ለውጢ ሳላ ምክልኻል፣ መርመራ፣ ብኣግኡ ምፍላጥን ምሕካምን ልሙዳት መንሽሮታት እንተላይ መንሽሮ ሳምቡኡን ጥቡን ዝመጽ ኢሉ ነዚ ስዒቡ መንሽሮ ዘስዕቦ ቁጽሪ ሞት ብ3.5 ሚልዮን ከም ዝነከየ ተገሊጹ ኣሎ። ይኹን እምበር ሕጂ ናብ ኣሜሪካ ድሕሪ ሕማም ልቢ መንሽሮ ካልኣይ ቀንዲ ጠንቀመት ኮይኑ ይርከብ። ብ1991 መንሽሮ ዘስዕቦ ሞት ካብ 100,000 ሰባት ክሳብ 215 ክኸውን እንከሎ ኣብ ዓመት 2019 ድማ ናብ 146 ጥራይ ወሪዱ። በብዓመቱ 230,000 ሰባት መንሽሮ ሳምቡእ ዝሓሙ ኮይኖም ኣብ መዓልቲ 350 ሕሙማት ይቐትል ብምህላው ድማ እቲ ዝበዝሐ ሞት ዘስዕብ ሕማም ንሱ ተባሂሉ። ካብ መፋርቕ 2000 ጀሚሩ መጠን መንሽሮ ጡባ ብዓመት ብ0.5 ሚእታዊት ወሲኹ ኣሎ። እዚ ድማ ዝበዝሓ ደቂ ኣንስትዮ ክብደት ሰብነት ብምውሳኽን ውሑዳት ቆልዑ ብምውላደን ወይ ድማ ድሕሪ 30 ዓመት ዕድሚአን ናይ መጀመርታ ቆልዓ ብምውላደን ዝመፀ ከም ዝኾነ ጸብጻብ መጽናዕቲ ማሕበር መንሽሮ ኣሜሪካ ይገልጽ። በጻመታ ነበር ጀራርድ ፒኬ ኣብ ልዕሊኣ ከም ዘመወ ዝገልጽ ደርፊ ሻኪራ ክብረ ወሰናት ዩቲዩብ ሰቢሩ። ኣውት ኦፍ ዩር ሊግ ዝብል ቪድዮ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ልዕሊ 63 ሚልዮን ግዜ ዝተረኣየ ኮይኑ ኣብ ሓደ መዓልቲ ብዙሓት ሰባት ዝረኣይዎ ደርፊ ላቲን ኮይኑ ተመዝጊብሎ። ጓል 45 ዓመት ሻኪራ ንልዕሊ 10 ዓመታት ምስ ጀራርድ ፒኬ ብሓባር ድሕሪ ምጽናሕ ኣብ 2022 ካብቲ ወዲ 35 ዓመት ተጻዋታይ ኩዕሶ እግሪ ባርሴሎና ነበር ተፈላለያ። እቶም መጻምቲ ብሓባር ክልተ ቆልዑ ኣፍርዮም እዮም። እዛ ናይ 4 دقائق بوب درف شاكيران أرجنتينا واسانا داي دي جي بي زرابن مجمرتا غيزي بحبارت كسورحو زخ آلتيا شاكيرا كم أقربيت مرئت جي بالفين لويس فونسين دادي يانكن زأمسولو كبر واسانات يوتيوب سبرو لاتيناويان أقربت مرئت تتسنبيرا لا إذا درف بزعباتي مسبيكي مفلا تقلص ناي مجمرتا درف أيقونتن قد مسلسة ورحز تزرقحت مونوتونيا تبل درفاون بزعباتي مسبيكي زنبرا ركب اتقلص يعني را اب تحدث درفاقن شاكيرا بزعبات تحدث قوال 23 عمت متصامت بيكي تدرف شاكيرا ابتا وصقاتا زلا درفي ننفسا كند كلته قوال 22 عمت من اسي واغا كم زلوا بمقلاص نتحدث زمدنا ناي بيكي دما كافيراري نابرينو وي دما كابروليكس نابكاسيو كم مورات كم زخونه انصاصيراتو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم